بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ٻدھ دی ݙینہوار ہے، 13 ہے شعبان المعظم دی، 12 ہے فروری دی تاریخ تے پہلی وے پھڳݨ دی تاریخ۔ پھڳݨ لڳ ڳئے۔ ساݙے سرائیکی وسیب دے وچ ہک مثال مشہور ہے کہ پھڳݨ کندھی لڳݨ۔ مطلب ایندے وچ جیڑھے غریب لوگ ہن، انہیں دے داݨے پاند تھی ویندن، انہیں دے گھا بھو جیڑھا ہے، اوہی مک ویندے۔ ٻہوں سارے چیزیں دے وچ او خستہ حال تھی ویندن، تاں کر کے مثال مشہور ہے کہ پھڳݨ کندھی لڳݨ، یعنی ہر چیز جیڑھی ہے نا، او نبیڑے دے اتے آئی کھڑی ہوندی ہے۔ اللہ تعالیٰ ہر کہیں دی ہر ضرورت کوں پورا کرے تے کوئی کندھی نہ لڳے شالا۔ میں اڄ دی ویڈیو دے وچ ایویں جنرلی تہاݙے نال ہک ݙو ڳالھیں کریساں، لیکن ہک نوجوان دی ڳالھ تہاکوں سݨویساں، جیکوں سݨ کریں تساں ویسو۔ اساکوں تھوڑی جہیں چونڈھی آوے، تھوڑی جہیں مشکل مسئلہ آوے سہی، اساں اونکوں جواز بݨا کریں دنیا دے اتے احسان کریسوں ودے، منگسوں ودے، پریشانی دا اظہار کریسوں، یا سوکھا رواج آیا پئے اپݨے آپ کوں ختم کر ݙیوݨا ہے۔ انہیں سارے لوگیں واسطے جیڑھے مشکل حالات دے وچ حوصلہ ہمت ہار ویندن، انہیں واسطے اے خبر بہترین ہے۔ تساں ویڈیو دے نال رہسو، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب نہیں وے کیتا، اینکوں سبسکرائب کر گھنو، بھلا آ کے میں جناب دی خدمت وچ ویڈیو پیش پیا کرنا۔ جنہیں دوستیں میری گزارش تے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہاں کوں خوش آمدید آہداں۔ ڳالھ اے ہے کہ میں پچھلے ݙینہہ ہک ویڈیو کیتی، عالم جان ہک سوشل میڈیا دے اتے کم کرݨ والا بندہ ہے، پتہ نہیں ہے کتھوں دا، ڳورا لوڑ ݙسدے، بلوچ وی ݙسدے تے سرائیکی وی ݙسدے، بہرحال جو وی ہے، اساکوں اوندے کنٹینٹ دے اتے اعتراض ہا۔ کجھ دوست ہن جنہیں اپݨی ہک کوئی ایکٹیو لوگیں دی تنظیم بݨائی ہوئی ہے فحاشی دے خلاف۔ انہیں کوں سݙے، ٻلہا کریں سمجھائے نے، انہیں دے اڳوں وعدہ کر ڳئے کہ میں اڳوں تے ایں کائنا کریساں۔ لیکن میں ایں بندے کوں سمجھینداں گڈو۔ گڈو مچھی ہوندی ہے، ہک مچھی دی نسل ہے، او بڑی چلاک، تیز طرار ہوندی ہے۔ اوندے بارے ساݙے وسیب وچ مشہور ہے کہ گڈو کوں کپ ٹک تے جے تئیں کنی اچ نہ سٹیسو، اوندا اعتبار نہ کراہے۔ اللہ کرے اے بندہ اپݨی زبان دے اتے قائم رہے، اور اے جیڑھا ظلم کیتی کھڑے معاشرے دے وچ، اے عریانی فحاشی والا کنٹینٹ ݙے کریں، ایں کنے باز آ ونڄے اللہ کرے۔ تساں وی، میں وی اچھے دی امید رکھ سڳدوں۔ اللہ دی ذات دے اتے امید ہے کہ اللہ ایندا دل پھیر ݙیسی۔ ایندے اتے نگاہ رکھیسو تساں سارے۔ ہݨ میں تہاکوں او ڳالھ ݙسیندا میں جیڑھی تہاکوں کرݨی ہے۔ ڳالھ اے ہے کہ امید چھوڑ ݙیوݨ انسان دے واسطے موت ہے۔ اور او قابل لوگ ہوندن جیڑھے اپݨی امید نہیں چھوڑیندے۔ کیونکہ جے تئیں تساں ہار نہ منیسو، او تئیں تساں ہرسو ہی کائنا۔ میں ٻہوں سارے لوگ ݙٹھن، تھوڑا جہاں کوئی ڈیفیکٹ آ ونڄے، کوئی مسئلہ مسائل آ ونڄے، چھوٹا موٹا، پنݨ شروع کر ݙیندن، لوگیں کوں سہاوݨ شروع کر ݙیندن، یار میݙا تے فلانا مسئلہ ہے، میݙا تے فلانا مسئلہ ہے۔ او ہوں دائرے دے وچ گھمدے رہ ویندن، کݙاہیں کامیاب نہیں تھی سڳدے۔ باہمت لوگ تساں ہی معاشرے دے وچ ݙٹھے ہوسن، اساں وی ݙٹھن سے، جیڑھے کہیں وی اپݨی لاچاری کوں، مجبوری کوں، معذوری کوں آڑے نہیں آوݨ ݙیندے۔ او ودھدے رہ ویندن، کیونکہ انہیں the mind ہے جیڑھا نا، او حوصلہ نہیں ہاریا ہوندا، انہیں دا دماغ کم کریندا پیا ہوندا ہے، اور او اپݨی سوچ دے نال اپݨی محرومی کوں آڑے نہ آوݨ ݙیندے ہوئے کامیابیاں سمٹیندن۔ ایہو جہی ڳالھ تہاکوں میں ہک ݙسیندا پیاں، نوجوان خاص کر ایں ڳالھ دے اتے کن ݙیواہے۔ ڳالھ اے ہے، ہک انڈیا دا ہے ولاگر، انڈیا دا ہک ولاگر ہے، 36 سال اوندی عمر ہے، ناں ہے اوندا ہاشم شفیق۔ یوٹیوب دے اتے ولاگ بݨیندے، جیویں تساں اساں متھا مریندے پیوں۔ اچھا، ایندے وچ او کامیاب نہیں تھی سڳیا، لیکن اوندا مسئلہ پتہ کیا ہے؟ او مسئلہ ہے ہک سر کنے گنجا ہے۔ ہݨ تساں ݙٹھا ہوسی، ویلا منڈا آپ کوں سوہݨا بݨاوݨ واسطے، والیں کوں جیڑھا ہے نا ٹھیک کراوݨ واسطے ٹریٹمنٹ کرویندا ودا، والیں دی، میں گنجا نہ تھی ونڄاں، میݙا متھا اچا نہ تھی ونڄے۔ ظاہر ہے اوہی سوشل میڈیا تے کم کریندے، خواہش تاں ہوندی وی ہوسی کہ میݙے وال ہوون نا، میں گنجا نہ ہوواں، میں سوہݨا لڳاں ہا۔ لیکن ہی چیز کوں ہوں اپݨی آڑ نہیں بݨایا۔ ہی گنج دا فائدہ اٹھیندے ہوئے اوں آکھیا کہ بھئی اے میݙا گنج ہے، اے اشتہاریں دے واسطے حاضر ہے، تساں کوئی بھرا اینوں تے اپݨے اشتہار لواوݨ چاہو، میکوں پیسے ݙیو، میݙے نال مکو، میں سر دے اتے اشتہار جیڑھا ہوسی، جیڑھی عبارت جیڑھا کوئی لکھݨ چاہسو، او لکھی ودا رہساں۔ مطلب اے ہک بل بورڈ دی حیثیت نال اوں اپݨا گنج پیش کر ݙتا ہے۔ ہݨ تساں ݙیکھو، اپݨے گنج کنوں کھٹی کھاوݨ دا اوں منصوبہ بݨا گھدے۔ اچھا، خوش قسمتی دی ڳالھ ہے، اونکوں شروع شروع دے وچ ہک اشتہار مل ڳئے۔ اشتہار کیندا ملے؟ اشتہار ملے جیڑھے ہیئر ٹرانسپلانٹ کریندن نا والیں دی، مصنوعی وال لیندن سر دے اتے، گنج پن کوں دور کرݨ واسطے، انہاں دا اشتہار اونکوں مل ڳئے۔ او اشتہار ٹیٹو کر ݙتا ڳئے، یعنی پرنٹ کر ݙتا ڳئے اوندے متھے دے اتے، سر دے اتے۔ او 50,000 روپیہ گھنسی انہیں کنے اشتہار دا۔ اے پہلی پہلی ڈیل ہے، ضرور تہاکوں سستی لڳدی پئی ہوسی، لیکن 50,000 روپیہ گھنسی۔ او لکھیا ودا رہسی اوندے ہیندے اتے، اور او پابند ہے اپݨے یوٹیوب چینل دے اتے ترائے ویڈیو انہیں 3 مہینے ایسیاں بݨیسی، جیندے وچ اوندا او گنج نظرے اور او اشتہار واضح طور دے اتے لوگیں کوں نظر آوے۔ ہݨ اوکھا تے ہوندے پہلا پیر، پہلا پیر چویج ڳئے، اونکوں ہک اشتہار مل ڳئے۔ ہݨ سوشل میڈیا دے اتے اے چیز آ ڳئی ہے۔ او آہدے میں ہݨ ایں کنوں وی بہتر ڈیل دی توقع پیا کرنا، اور انشاءاللہ اللہ میکوں ایں چیز دے وچ کامیاب کریسی، اور جیڑھا گنج میکوں پریشان کریندا، میں ہݨ ہوں گنج دی کھٹی کھوساں۔ ݙیکھو کیا آئیڈیا ہے شاندار اوں بندے دا۔ اوں اپݨے محرومیاں کوں، پریشانیاں کوں دور کرݨ دے واسطے اوہو گنج جینکوں اساں طعنہ سمجھیندوں، میہݨا سمجھیندوں، لکیندوں ودے، پریشان ہوندوں، لکھاں روپے لا کریں ہیئر ٹرانسپلانٹ کرویندوں، پتہ نہیں کیا کیا کریندوں۔ لیکن اوں نہ ایکوں میہݨا سمجھے، نہ ایکوں طعنہ سمجھے، نہ شرمندگی دا باعث سمجھس۔ او اپݨے گنج کوں روزی دا ذریعہ بݨا گھدے۔ میکوں دبئی دے وچ موجود میݙے ہک عزیز نے اڄ ہک تصویر بھیجی ہے۔ تصویر کہیں مال دی ہے غالباً۔ اوندے وچ ݙیکھݨ دی کجھ شے نہ ہئی۔ میں پچھیمی کہ کیا ہے ایں تصویر دے وچ؟ انہیں آکھیا سئیں زوم کر کے ݙیکھو، دیوار دے اتے کجھ لکھی کھڑی ہے، اونکوں پڑھو۔ میں اونکوں جلے زوم کر تے ݙٹھم، شیخ محمد دا فرمان لکھیا کھڑا اوندے اتے۔ لکھیا اے کھڑا کہ مستقبل انہیں لوگیں دا ہے جیڑھے سوچیندن اور اوں اپݨی سوچ دے اتے عملی اقدامات اٹھیندن اور او اپݨی سوچ دے مطابق اوں عملی قدم اوں اپݨے اتے نافذ کریندن۔ مستقبل انہیں دا ہے۔ ایں ڳالھ کوں تسیں پلے ٻدھ گھنو۔ اور زندگی دے وچ کوئی مشکل، کوئی پرابلم، کوئی متھاجی، کوئی معذوری آ ونڄے، اونکوں اپݨے واسطے مسئلہ نہ بݨایا کرو۔ سوچا کرو، مزید سوچا کرو، اوندے واسطے عملی اقدامات اٹھایا کرو۔ عملی اقدام اٹھاوݨ دے بعد ہوں اپݨی سوچ کوں اور انہیں عملی اقدامات کوں اپݨے اتے نافذ کر ݙتا کرو۔ تساں کامیاب تھیسو، کامران تھیسو، خوشحال تھی ویسو، خوش رہسو۔ اللہ تبارک و تعالیٰ تساں سارے کوں خوش رکھے، جتھاں وسدے پیو خوش وسو۔ تہاݙی برادری دی، گھر والیں دی، ٻالیں دی، دوستیں دی، ہر کہیں دی خیر ہووے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں ٻی ہک وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے اپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔